ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر تېلېۋىزىيە قانىلىنىڭ ھۆرمەتلىك كۆرۈرمەنلىرى. بۈگۈن 2019-يىلى 29-ماي، چارشەنبە كۈنى بۈيۈك تۈركىستانلىلار ئاراشتۇرما ۋە گۈچلەندۈرمە دەرنىكى تەرىپىدىن ئورۇنلاشتۇرغان ئىپتارلىقتىن نەق مەيدان كۆرۈنۈش تارتىۋاتىمىز. Çinli gülüyor diye sen üzülme Türkistan. Son gülen iyi gülermiş. ئەسسالامۇئەلەيكۇم، باشقانىم، ناسىلسىز؟ ۋەئەلەيكۇمسالام، ئاللا رازى بولسۇن. باشقانىم، بۈگۈن بۈيۈك تۈركىستانلىلار ئاراشتۇرما ۋە گۈچلەندۈرمە دەرنىكى ئولاراق مىللىتىمىزگە بۇ ئىپتارنى بەردىڭىز. ئۆنچىلىكلە ئاللاھىم بۇ ئىپتارغا بەرىكەت بەرمىسىنى ۋە ئاللاھىم قوبۇل ئەتمىسىنى دىلىيورۇم. باشقانىم، بىلدىغىنىز ئۈزەرە شۇ ئاندا مەملىكەتىمىزدە ئورۇچ تۇتماق ياساقلاندى. ئىپتارىمىزى بۆيلە ياپامىيورۇز. ئەۋەت. ئوراداكى ۋاتانداشلىرىمىزا، مىللىتىمىزە ۋە بۇرايا گەلەمىيەن، مۇھاجىرەتتىكى، بۇرايا گەلەمىيەن، ئىپتارىمىزا گەلەمىيەن دىيەر كارداشلىرىمىزا ئېكرانلىرىمىز ئاراچىلىغىيلا سۆيلىمەك ئىستەدىگىنىز، ئانلاتماق ئىستەدىگىنىز بىر شەيىنىز ۋارسا. ئەلۋەتتە. ئۆنچەلىكلە بۈيۈك تۈركىستان دەرنەگىندەن ۋە بىزىم يۆنىتىم كۇرۇلۇمۇزدان دۈنيانىن ھەر يېرىندە ياشىيان بىزىم دوغۇ تۈركىستانلى كارداشلىرىما سونسۇز شۈكران ۋە سايگىلىرىمى سۇنۇيورۇم. بۈگۈن ئىستانبۇلىمىزىن فەتھى. ئۇنىڭ ئۈچۈن بىز بۇ دەرنەك ئولاراق ئىپتار ۋېرىركەن بىراز گەچىكتىرمەمىزدەكى گايە 29 مايىسا دەنك گەتىرەلىم دىيە بۇگۈنۈ سەچتىك. ئىنشاللا بۈگۈن ئىستانبۇلنىڭ فەتھىنى كۇتلاركەن ھەم گۈزەل بىر ئىپتار سوفراسىندا ھەپ بەرابەر دۇئا ئېدەجەز. مەملەكەتىمىزىن دە، دوغۇ تۈركىستانىمىزىن دا تەكرار فەتھ ئولۇنماسى ئىچىن بۇ ئىپتار سوفراسىندا مىللىتىمىزلە بەرابەر دۇئا ئېدەجەز ئىنشاللا. دۈنيانىن نەرەسىندە ياشارسا ياشاسىن، شۇنۇ ئەزىز مىللىتىمىز ئۇنۇتماسىن. چىنىن بىزىم ئىپتارىمىزى، بىزىم نامازىمىزى، ئورۇجىمىزى ياساقلىماقتا ھېچبىر يەرە ۋاراماز. چۈنكى ياساقلىياماز. چۈنكى بىزىم دىنىمىزدە ئىشارەتلە داھى، گۆنۈلدەن داھى نامازىمىزى قىلابىلىرىز ۋە نىيەتلە دە قىلابىلىرىز. ئۇنىڭ ئۈچۈن ئۇ كاپىرىن ئۇنۇ ياساقلايجام دىيەرەك مىللىتىمىزە زۇلمەتمىسى كەندى كەندىنە زۇلمەدىيور، كەندى سونۇنۇ ھازىرلادىغىنىن فارقىندا دېيىل. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇنا ئىنانىرىز. جانابى ئاللا مۆمىن ئۇمۇدىنى كەسمەز دىيور. لا تەقنەتۇ مىن رەھمەتىللاھ دىيە. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇسۇلمانلار كېسىنلىكلە ئۇمۇدىمىزى كەسمەدەن بىرلىك ۋە كارداشلىق ئىچەرىسىندە ۋاتانىمىز دوغۇ تۈركىستانىن ياقىن، ئەن ياقىن زامان ئىچەرىسىندە يېنىدەن فەتھ ئولۇناجاغىنى، يېنىدەن باغىمسىز ئولاجاغى گۈنە قەدەر ئىشتە يالنىز بۆيلە ئىپتار سوفرالىرىندا دېيىل، دائىما بۆيلە بىرلىك ۋە كارداشلىق ئىچەرىسىندە بىر-بىرىمىزە سارىلاراق، بىر-بىرىمىزە مۇھەببەت دۇيغۇلىرىمىزى گېنىشلەتەرەك، سارىلاراق ئىنشاللا ۋاتانىمىز ئۈچۈن ھىزمەت ئەتمەيە داۋام ئېدەجەز. دوغۇ تۈركىستان بىزىم توپراغىمىز، ھېچبىر زامان چىنىن توپراغى دېيىل. دىن دە ئاللاھىن دىنى، چىن كىمكى ئاللاھىن دىنىنى ياساقلىيور. ئويسا ئۇ كەندى ئاقىبەتىنى بۇنلارا ياساقلاركەن، كەندى ئاقىبەتىنى، كەندى سونۇنۇ ھازىرلادىغىنىن فارقىندا دېيىل. ئەۋەت. چوك تەشەككۈر ئېدەرىم. بەن تەشەككۈر ئېدەرىم. بۇ ئارادا بۇرايا گەلەن، ئۇزاقتان، ياقىندان گەلەن بۈتۈن ھەمشەھرىلەرىمىزە، ئەزىز مىللىتىمىزە دەرنەگىم ۋە يۆنىتىم كۇرۇلۇم ئادىنا سونسۇز شۈكران ۋە سايگىلىرىمى سۇنۇيورۇم. گەلەمەيەن كارداشلىرىمىزدەن دە ئاللا رازى ئولسۇن. دۇئامىز بىر ئولسۇن، گۆنلۈمۈز بىر ئولسۇن دىيورۇم. بۇ ئارادا داۋاملى بۇ تىپ دوغۇ تۈركىستان داۋاسىندا كىم ياپارسا ياپسىن، نەرەدە ياپارسا ياپسىن، بۇ ئۇيغۇر تىۋى ھېچبىر زامان ئايىرت ئەتمەدەن ھەر زامان ساھالاردا ئولدۇغۇ ئۈچۈن ئۇيغۇر تىۋىيە ئايرىجا تەشەككۈر ئېدىيورۇم. ئۇيغۇر تىۋىنىن گۈچلەندىرمەسى ئۈچۈن، گۈچلەنمەسى ئۈچۈن، داھا دا ئىلەرى سەۋىيەيە گەلمەسى ئۈچۈن مىللىتىمىزىن دە بىر چابا سارف ئەتمەسى لازىم. چۈنكى دىنىمىزدە دە باشتا ئادالەت دىيور. بەن دە ئادالەتنى شەخسىم ۋە دەرنەگىم ئولاراق مىللىتىم دە بۇنۇ گۆردۈ. ئۇيغۇر تىۋىدە ئادالەت گۆردۈم. ئۇنىڭ ئۈچۈن ئادالەتلى ئولان ھەر يەردە بىز دەستەكلىمەيە ھازىرىز ئۇيغۇر تىۋىدەن ۋە سىز دەيەرلى ئاركاداشلىرىمىزدان، بۇ ئورگانىزاسيونۇ، بۇ تىۋىيى قۇران ھەركەستەن ئاللا بىنلەر دەفا رازى ئولسۇن دىيورۇم. ساغ ئولۇن. ساغ ئولۇن، ۋار ئولۇن باشقانىم. ئەسلى بىز تەشەككۈر ئېدەرىز. تەشەككۈر ئېدەرىز. ئاللا قوبۇل ئەتسۇن. كاشگار گەنەل باشقانى سايىن يۈسۈف كاشگارلى باشقانىم، ھوش گەلدىنىز. بايرامپاشا تۇران پلاتفورمۇندان دەيەرلى ئابىلەرىم گەلمىش. ھوش گەلمىشلەر، شەرەف ۋەرمىشلەر. ئۆنجەلىكلە سايغىدەيەر ھانىمئەفەندىلەر، بەيئەفەندىلەر، يارىنلارىن گەلەجەگى ئۇمۇدىمىز، سەۋگىلى چوجۇقلار ۋە گەنجلەر. بۈيۈك تۈركىستان ئاراشتىرما ۋە گۈچلەندىرمە دەرنەگىمىزىن تەرتىپلىمىش ئولدۇغۇ ئىپتار پروگرامىمىزا ھوش گەلدىنىز، شەرەفلەر ۋەردىنىز. دۇنيانىڭ ئەڭ مېھرىبان، ئەڭ مېھرى شەپقەتلىك، ئەڭ ئەڭ مېھماندوست خەلقى بولغان ئەزىز ئۇيغۇر خەلقىم ۋە قېرىنداشلىرىم، ھەدىلىرىم، ئاكىلىرىم، دادىلىرىم، دوستلىرىم. ھەممىڭلار بۇ مۇھاجىرەتتە بىزنى بىر ئارىغا كەلگەن جانابى ئاللاھقا سونسۇز شۈكران ۋە ھۆرمىتىمىزنى ۋە رەھمىتىمىزنى ئىپادە قىلىمىز. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ھەر بىرىڭلارنىڭ، باشتا كىچىك بالىلىرىمىزنىڭ، ئاياللىرىمىزنىڭ، سىڭىللىرىمىزنىڭ، ئانىلىرىمىزنىڭ ھەر قەدىمىگە جانابى ئاللا ساۋاب ناسىپ قىلسۇن، بىزنى يالغۇز قويماستىن بۇ كۈندە بەرابەر بولدۇق. Şimdi ben bir Doğu Türkistanlı Uygur Türkü olduğum için öncelikle aziz milletime birkaç şey ifade etmek istedim. Şimdi hep beraber konuşacağız inşallah. Ey birlikte rahmet, ayrılıkta azap olan yüce İslam dinin mensupları! Ey iman etmedikçe cennete giremeyen, birbirisini kamil manada sevmedikçe de iman etmiş sayılmayan kutlu peygamber Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellemin ümmeti. Biz Rabbimizin dediği gibi bir olursak, sofralarımız bir olursa, gönüllerimiz bir olursa, yüreklerimiz bir olursa, işte gördüğünüz gibi Allah'ın rahmetini, bereketini daima üstümüzde tutarız. Bugün değerli kardeşlerim, 70 yıldan beri üzerine güneş doğmayan, daima kara bulutların dolaştığı Doğu'da Doğu Türkistan diye bir Türklerin ata yurdu var. Çoğunuz biliyorsunuz. Orada 70 yıldan beri ve hele hele son 5 seneden beri şu iftar sofralarını değil, benim oradaki aziz milletimin niyetlenmesi dahi yasak. Camiye girmesi yasak. İbadet yapması yasak. Bacılarımın, analarımın hem dini gereği hem örfü gereği dini vecibelerini yerine getirmek de yasak. Sizler gibi böyle mübarek Ramazan ayında şöyle hoş sohbet içerisinde beraber iftar etmek hayalden ibarettir. Onun için burada hep beraber dua edeceğiz. Şimdiden iftar sofrasında beklemek ve dua makbul der ya Cenab-ı Allah. Onun için iftar soframızı beklerken Doğu Türkistanlı o aziz kardeşlerimizin bir an evvel bu zulümden kurtulabilmesi için, bir an evvel oradaki analarımızın, bacılarımızın, kardeşlerimizin feryatlarının kesilmesi için, yeniden bağımsız Doğu Türkistan için hep birlikte dua edeceğiz inşallah. Onun için şunu iyi unutmayalım. İslam dünyasının yaşadığı bütün topraklarda yer altından petrol, altın, üstünden bereket fışkırıyor. Ama maalesef ki İslam coğrafyasının üzerinde daima başından bomba, vücudundan kan eksik olmuyor. Bunun nedenini ben defaatlarca anlattım. Esasen bunu Cenab-ı Allah söylüyor. Biz bir olamadığımız için Rabbim bize bir ol diyor. Biz bir olamadığımız için bunun zahmetini çekiyoruz. Peygamberimiz sallallahu aleyhi ve sellem, "Birbirinizi sevin, sarılın, gönülden bir olun." diyor. Bir olamadığımız için, yeteri kadar birbirimizi sevemediğimiz için bunun eziyetini çekiyoruz. İnşallah şu mübarek Ramazan ayı tüm İslam aleminin uyanışına, dünyanın neresinde zulüm gören Müslümanlar varsa, Türk İslam dünyasında nerede zulüm gören Müslüman Türk kardeşimiz varsa, onların inşallah kurtuluşuna vesile olur diyor. Sözü Kaşgarlı Mahmut Derneğimizin Genel Başkanı Sayın Yusuf Baltacı abime teslim ediyorum. Buyurun. Bugün anonsunu kendim yapıyorum. Hep beraber duralım. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتۈن دۇنيا يۈزىندىكى مۇسۇلمان قارداشلىرىمىز ۋە شەرقىي تۈركىستاندىكى چىن زالىملارنىڭ ئەل ئالتىندا، چىن زالىملارنىڭ ھاپسىلىرىدە ياشىيان مەزلۇم قارداشلىرىمىزنىڭ ۋە پىلىستىندە كاپىرلارنىڭ ھەلە چېچەنىستاندا ۋە پەلەستىندە پۈتۈن دۇنيا يۈزىندىكى مۇسۇلمان قارداشلىرىمىزنىڭ زۇلۇم ئالتىندا قارداشلىرىمىزغا ئاللاھۇ تائالانىڭ رەھمىتى، بەرىكىتى، سالامىتى، مەغپىرىتى پۈتۈن دۇنيا يۈزىندىكى مۇسۇلمان قارداشلىرىمىزغا ۋە شۇ ئىپتارلارغا كېلىپتە دوغۇ تۈركىستاننىڭ ئىڭلىمىسىنى دىڭلىگەن ۋە ئۇلارغا ياردەمچى بولغان قارداشلىرىمىزنىڭ جۈملىمىزنىڭ ئۈزەرىنە بولسۇن. قارداشلىرىمىز، دوغۇ تۈركىستاندا دۇنيانىڭ ھېچ بىر يېرىندە ياپىلمايان شۇ ئان زۇلۇم ياپىلماقتىدۇر. قارداشلىرىمىز، بىزنىڭ ئاتالىرىمىز نە دەردى بىلىيورمۇسۇنۇز؟ بۇ ئۇيغۇرلارغا گەلەن زۇلۇم، بۇ ئۇيغۇرلارغا گەلەن زۇلۇم بىر كۈنى بۆلە سۇسارسا، قازاقلارغا گېلەجەك، ئوندان سونرا قىرغىزلارغا گېلەجەك، ئوندان سونرا دا تۈركىيەگە گېلەجەك دىيە ئاتالىرىمىز سۆيلەردى، بىلىيورمۇسۇنۇز؟ شۇ ئان قازاق قارداشلىرىمىزغا بۇ زۇلۇم، چىنلەر ياۋاش-ياۋاش يەرلەشمەيە باشلادى. ئوندان سونرا قىرغىزىستان، ئۆزبېكىستانغا سىرا گەلدى. بۆلە گىدەرسە، بۇ تۈركىيەگە گەلمەسىندەن قورقۇيورۇز. ئاتالىرىمىز نە دەردى بىلىيورمۇسۇنۇز؟ بۇ ئىسلامىيەتنىڭ قەلبى بولان، تۈركلەرنىڭ جانى بولان، جىيەرى بولان، دۇنيانىڭ لىدەرى بولان، بۇلار بىر كۈنى سۇسارسا، بۇ چىن زالىملىرى ئورىيادا دىشىنى گەچىرەجەك دېمىشتى. بۇ ئاتالىرىمىزنىڭ دېدىكلىرى، بۇ سەسسىزلىكلە بارابەر، بۇ غەپلەتلەن بارابەر، بۇ دالالەتلەن بارابەر ياۋاش-ياۋاش چىنلەرنىڭ ئاياق سەسلىرى گەلمەكتىدۇر، قارداشلىرىمىز. بىزنىڭ دوغۇ تۈركىستانا يوللىرىمىزنى ياپاجاق. سىزنىڭ تارلاڭىزنى ئېكەجاز، سىزنىڭ پۈتۈن ئىشلىرىڭىزنى ياپاجاز دېيەن گەلەن چىن شۇ ئان تۈركىيەدە نە دېيور بىلىيورمۇسۇنۇز؟ سىزنىڭ پابرىكالىرىڭىزنى ياپاجاز، دېمىر يوللىرىڭىزنى ياپاجاز، پۈتۈن ئىشلىرىڭىزنى ياپاجاز دېدى. ئاتالىرىمىزنىڭ لاپلىرى بىزى بۇنى خاتىرلاتىيور. قارداشلىرىمىز، ئۇيانىق بولالىم. قارداشلىرىڭىزغا ساھىب چىقىڭ. ئىككىنچى ئابدۇلئەزىز زامانىندا دوغۇ تۈركىستان ئوسمانلى توپراغى بولمۇشتۇر. سىزنىڭ ئاتا ۋەتىنىڭىز دوغۇ تۈركىستانلى قارداشلىرىڭىزنىڭ دوغۇ تۈركىستان ئانا ۋەتىنىدۇر. بۇنى ئۇنتۇمايالىم. چۈنكى تۈرك جۇمھۇرىيەتلىرى، تۈرك جۇمھۇرىيەتلىرى دۇنيادا بىرلەشىرسە، 16 تانە ئۈلكىدىن ئولۇشماقتىدۇر. باقىڭ، بۇلارنىڭ سەككىز تانىسىندە تام مۇستەقىللىق بار، يەتتە تانىسىندە يارىم مۇستەقىللىق بار. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا ھېچبىر مۇستەقىللىق، ھەتتا شۇ ئان سىز ئورۇچلاردا بۆلە توپلانىيورسۇنۇز، قارداشلىرىم. سىز بۆلە يېمەك يېيەبىلىيورسۇنۇز، ئورۇچلىرىڭىزنى تۇتابىلىيورسۇنۇز، قەلبىڭىزدىكى لاپلارنى سۆيلىيەبىلىيورسۇنۇز. شەرقىي تۈركىستاندا، دوغۇ تۈركىستاندا ئورىدىكى ئۇيغۇر قارداشلىرىڭىز شۇ ئان نە ياپىيور بىلىيورمۇسۇنۇز؟ بىر-بىرىنە سالام ۋەرمەس ھالغا گەلدى. سالام ۋېرەنمەس ھالغا گەلدى. ھەتتا ساباھلىرى سوكاغا چىقتىغى زامان گۆزى ئىلەن ئىشارەتلەشىيور. ئەي قارداشىم دېيور ئىچىندە، بۈگۈن سەن سالامەتمىشىڭ. چىن زالىملەرنىڭ بۈگۈن سانا زۇلمى ئۇرامامىش دېيور. بىلىيورمۇسۇنۇز؟ ئورىدا جامىلىرىمىز يىقىلدى. پۈتۈن ئىسلام ھەرىكەتلىرى ۋە پۈتۈن قۇرئانلىرىمىز ياقىلدى. پۈتۈن جامىلىرىمىز، مەدرەسىلىرىمىز يىقىلدى. بۆلە گۆز يۇمارساق، بۇ تۈركىيەگە گېلەجەكتۇر بۇ سىرا. ئۇنىڭ ئۈچۈن قارداشلىرىمىز، قارداشلىرىڭىزغا ساھىب چىقىڭ. پۈتۈن دۇنيا يۈزىندىكى مۇسۇلمانلار بىرلەشىرسە، ئاللاھۇ تائالا ئىنشائاللا مۇشۇ ئورۇچتا دۇئالىرىمىزنى بىزنىڭ قوبۇل ئېدەر. بىرلىك باراۋەرلىكىمىز بولۇرسا، ھە، قارداشلىرىمىز، مۇسۇلمانلاردىن گۈچلۈك دۇنيادا ھېچبىر ئوردۇ يوقتۇر. چۈنكى كاپىرلارنىڭ، غەيرىي مۇسلىملارنىڭ نېمى باردۇر بىلىيورمۇسۇنۇز؟ بۇ تەك بۇ دۇنياسى باردۇر. بىزنىڭ جەننىتىمىز بار ئىنشائاللا. ئۆلۈرسەك شېھىت، قالىرساق غازى. ئۇنىڭ ئۈچۈن قارداشلىرىمىز، دوغۇ تۈركىستانغا ساھىب چىقىڭ. دوغۇ تۈركىستانلىقلار سىزنىڭ قاردىشىڭىزدۇر. سىز پىلىستىندىن گەلەن قارداشلىرىڭىزغا ساھىب چىقىيورسۇنۇز. سىز سۇرىيەدىن گەلەن قارداشلىرىڭىزغا ساھىب چىقىيورسۇنۇز. ۋەتەنداشلىق ۋېرىيورسۇنۇز. بىز كەندىڭىز بولان، كەندىڭىز قانىندان بولان، كەندىڭىزنىڭ جانىندان بولان ئۇيغۇر تۈركلىرىنى نىيە كېچىكتۈرۈيورسۇنۇز؟ ھەم سويداشلىرىڭىز سىزنىڭ. دوغۇ تۈركىستان شۇ ئان قان ئاغلىماقتىدۇر. Doğu Türkistan yok olmaktadır. Bu yok olmakla beraber ne olacak biliyor musunuz? Ya Çin dünyanı alacak, ya yok olacak. Niye biliyor musunuz? Şöyle biz bir Müslüman olarak böyle ümidimiz var. Allah'a şükür. Biz Müslüman olarak ümidimiz var. Çünkü hiçbir zalim dünya yüzünde kazanmadı. Nemrut kazanmadı. Firavun kazanmadı. Karun kazanmadı. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ دە چىننىڭ مۇتلەقا بىر سونى گېلەجەك دىيورۇز. نىيە گېلەجەك دېسىڭىز، ئامېرىكادا زامانىندا ئوسمانلى ئۈلكەسىنە ۋەرگى ۋەرمىش بىر ئۈلكە ئىدى. شۇ ئان نە ھالدا؟ بۇ چىن ئىنشائاللا ياقىن بىر زاماندا پارچىلىناجاق. ئاللاھۇ تائالا ئىنشائاللا سىزنى دۇئالىرىڭىزدا، ھەر تۈرلۈ ياردىملىرىڭىزدا دوغۇ تۈركىستانلى ئۇيغۇرلارا دۇئالىرىڭىزنى ئەسىرگىمەڭ. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتۈن دۇنيا يۈزىندىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، ھەممەڭلەرگە ئاللاھۇ تائالانىڭ رەھمىتى، بەرىكىتى، سالامىتى جۈملىمىزگە بولسۇن. قېرىنداشلىرىمىز، بىزنىڭ بىرلىك زامانىمىز. قېرىنداشلىرىمىز، بىزنىڭ باراۋەرلىك زامانىمىز. بىزنىڭ ئۇچى، بۇچى ئەمەس، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ بىرلىشىدىغان ۋاقتى. زالىمىغىمۇ، خائىنىغىمۇ بۇ خىتاي كاپىرلىرى ھېچبىر زامان ۋاپا قىلمايدۇ. خائىنلىرىمىزمۇ كاللىسىنى سىلكەپ، ئالىملىرىمىزنىمۇ كاللىسىنى سىلكەپ، ئالىملىرىمىز ئالىملىقىنى قىلسۇن، خەلقىمىزمۇ خەلقلىقىنى قىلسۇن، ئادالەت بولسۇن، قېرىنداشلىرىمىز. ئالىملىرىمىز ئادالەتلىك بولسۇن، ھەممە ئادەمنى ۋەتەن، مىللەت دېگەن ئادەملەرنىڭ ئارقىسىدا تۇرسۇن. بۇ ئۇيغۇرلار، بۇ ئۇيغۇرلارنى، بۇ ئۇيغۇر دېگەن ھەقىللىق مىللەت، قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئولتۇرغان سورۇندىكى قېرىنداشلىرىمىز، بىزنىڭ ۋەتىنىمىز بولغان بولسا، مۇشۇ يەردە ئولتۇرغانلار بىر شەھەرنىڭ باشلىقى بولالايدىغان، دۆلەتنى باشقۇرالايدىغان، مىللەتنى باشقۇرالايدىغان ئادەملەر كەلگەن ئىنسان. بۇ، چۈنكى بۇ ئۇيغۇرلارنى ئەخمەق كۆرمەيلى. بۇ ئۇيغۇرلارنى تىجارەتكە ئايلاندۇرۇۋالمايلى. بۇ ئۇيغۇرلارنى، مۇشۇنداق بىز بىر-بىرىمىز بىلەن باراۋەر بولۇپ، كەمبەغەللىرىمىزنى ئۆزىمىز باقايلى. بايلىرىمىزمۇ ئىنساپ قىلسۇن. بىز بولمىسا 4-5 يىل مۇشۇنداق كېتىدىغان بولسا، مۇشۇ ئۇيغۇر مىللىتى بۇ دىۋانە دېگەن تامغىنى يەيدىغان بىز ھالغا كېلىۋاتىمىز ھازىر. شۇنىڭ ئۈچۈن باي قېرىنداشلىرىمىز، ئايەردىكى ئۆلىما قېرىنداشلىرىمىز بۇنى دەرھال توپلىنىپ ئويلاپ، ما مىللەتنى قانداق قۇتقۇزىمىز دەپ ئويلىمىقىمىز لازىم. بولمىسا ئاللاھۇ تائالا بىزدىن چوقۇم ھېساب سورايدۇ. ۋەتەندىكى سىياسىي كېڭەش يوق، قېرىنداشلىرىمىز. ما ھۆر بىر مەملىكەت. ئۇنى ئوقۇتۇپ، بۇنىمۇ ئوقۇتۇپ، بۇنىڭغا نوپۇس بەرمەيدىكەن، بۇنىڭغا بىر نېمە بەرمەيدىكەن دەپ مىللىتىمىزنى قورقۇتمايلى. بىزنىڭ نوپۇسىمىز بولسىمۇ، بولمىسىمۇ، بىزنىڭ تۈركىيە ئىككىنچى ۋەتىنىمىز. بۇ ئاتىلىرىمىزنىڭ توپرىقى بۇ. قورقاش يوق، ئىنشائاللا. شۇڭا قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىشىپ، قۇچاقلىشىپ، ئىنشائاللا، بىزمۇ ئەمدى بۇ نوپۇسقا بىرلىك، باراۋەرلىك بىلەن يولغا چىقىمىز. ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا بىر مەنە قىلىدىغانغا تىرىشىمىز. ئەمما تىرىشىمىز. ئاللاھۇ تائالا نېسىپ قىلامدۇ، قىلمامدۇ، ئۇنى بىلمەيمىز. مۇشۇ جەمئىيەتلەر ھەممىسى بىرلىشىپ، قولىدىن كەلگەن مۇشۇ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا ياخشىلىقىنى قىلمىقى لازىم. بولمىسا، بىر يەردە تۇرۇۋېلىپ، بىر مەھەللىدە تۇرۇۋېلىپ، يېنىدا مەچىت ئېچىلىۋاتسا، مەچىت ئېچىلىۋاتسا، مەچىتكە كىرمەي، 30 كىلومېتىر يەرگە ئىپتارغا كېلەلەيدىغان، ۋار، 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 ۋار ۋارقىرالايدىغان قېرىنداشلىرىمىز بار. بۇنداق يۇقىنىڭ ۋارقىراشنى ۋارقىرىماي، مۇشۇ ھەممىمىزگە ساھىب چىقىپ، ئايرىم قىلماي، ھەممىسىنى ئوخشاش كۆرگەن ۋاقتىدا ۋارقىرىساڭ ئاقىدۇ. بولمىسا ئۆيدە ۋارقىراپلا قالىسەن، بۇنىڭدىن سېنىڭدىن ھېچكىم قورقمايدۇ. بىر ئاللاھتىن قورقىمىز. كېپەننى كىيىپ چىقتۇق. ئاللاھۇ تائالا ھەممىمىزگە بىرلىك، باراۋەرلىك بەرسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. Yusuf Baltacı Başkanımıza meclis konuşmasından dolayı sonsuz şükran ve saygılarımı sunuyoruz. Şimdi aramızda çok değerli bir abilerimiz var. Bayrampaşa Turan platformundan. Değerli abim Hüseyin Kenar Bey'i bir konuşma yapmak üzere sahneye davet ediyorum. Sayın Genel Sekreterimiz, hoş geldiniz bu arada. Selam. Melik Davud'un obasından, Alparslan'ın narasından, Fatih'in Ayasofya'sından, selamların en güzeli, Allah'ın selamı üzerinize olsun. Bayrampaşa Turancılar Platformu'ndan Hüseyin Kenar. Bu kadar kandaşımın arasında Doğu Türkistan'dan bahsetmek bana yakışmaz. Ama üç beş kelam etmek isterim. Herkesin bildiği, bizim de bilebildiğimiz kadarıyla iki tane Göktürk devleti, Hun İmparatorluğu, Karahanlılar, bunlarla beraber Hazarlar, birçok imparatorluğun kurulduğu ata yadigarı topraklar. Dünyanın ilk sulama kanalları, toprak altı ve toprak üstü verimlilikleri, bunlar Çin homojen yapısına rahatsız ettiğinden Çinliler orada bizi istemiyorlar, sevmiyorlar. Bir tane düşman lazım, o da Müslüman Türk milleti. Biz kendimize güvenir, yıkılmayacağımızı, birlikten ayrılmayacağımızı kendilerine anlatma fırsatı bulursak sanıyorum yenildiklerini anlayacaklardır. Hepinize sonsuz teşekkürlerimi sunar, saygılarımla arz ederim. Sayın Başkanım. Allah razı olsun. Cümlemizden. Gece gündüz bütün İstanbul'umuzun ilçelerini dolaşıp Doğu Türkistan'daki zulmü anlatan iki tane kahraman kardeşimiz var. Mikrofonu onlara takdim ediyorum. Gönül sözlerini söyleyecek. Genç arkadaşlarımı hazır yakalamışken ben şunu diyorum, Sultan Fatih şunu diyor ya. Delikanlım kendini küçük görme, hor görme. Yürüyeceksin millet, yürüyecek arkandan. Sana selam getirdim Ulubatlı Hasan'dan. Buyurun. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق ۋەتەنسۆيەر، دىنسۆيەر مۆمىن قېرىنداشلىرىم. ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى بولسۇن. مېنىڭ دەيدىغان كۆپ گېپىم يوق. شەرقىي تۈركىستانلىق پۈتۈن مۇھاجىر قېرىنداشلىرىمنىڭكى، مۇجاھىد قېرىنداشلىرىمنىڭكى ھېچقانداق بىر كەمچىلىكى يوق. پۈتۈن قېرىنداشلىرىم ناھايىتى ۋەتەنسۆيەر، ھازىر ۋەتەن ئۈچۈن خىزمەت قىلالمىدۇق. بۇنىڭ مەسئۇلىيىتى ئاساسىي جەھەتتىن تەشكىلاتلىرىمىزدا ۋە ئالىملىرىمىزدا، سىياسىيونلىرىمىزدا. ھازىر مۇشۇ خەلقىمىز ۋەتەن ئۈچۈن ھەر زامان جان بېرىشكە، ماللىرىنى سەرپ قىلىشقا ھازىر بولسىمۇ، ئەمما بۇنىڭغا نىسبەتەن شارائىت ھازىرلىيالمىدۇق. ھەتتا مۇشۇنداق ئەركىن دۆلەتلەردە تۇرۇپ، ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى خائىنلارنى، ھەتتا ئۆزى ئەركىن ھالەتتە يۈرگەن خىتاي قوشۇلغانلىرىنى بىزگە بۆھتان چاپلاۋاتقان، ئىپتىرا ئاتىۋاتقان مۇشۇ ئۆزى ھېچقانداق بىر قورقۇنچسىز ھالەتتە ئۆزىمىزنىڭكى تۈركىيەمىزدە تۈرك قېرىنداشلىرىمىزنىڭ ئارىسىدا ئۇيغۇر، مۇجاھىد، مۇھاجىرلارنىڭ ئارىسىدا قورقماي بىزنى بۆھتان چاپلاپ، بىزنى قارىلاپ، قورقماستىن ئۇيغۇرلارنى بىز توپلاپ مۇشۇنداق خىتايچە ئۆگىتىۋاتىمىز، ئۇ قىلىۋاتىمىز، بۇ قىلىۋاتىمىز دەپ مۇشۇنداق ھالەتتە بىزنى قارىلاۋاتىدۇ. بۇنىڭغا نىسبەتەن بىزگە ئاشۇ بىز خالىساق، مۇشۇ يەردە خىتايغا قارشى خىتايدىن ئۆلتۈرۈپ، كونسۇلخانىلىرىنى كۆيدۈرۈپ، ئاشۇنداق خىتاينى يوقىتىپ تاشلاشقا قادىر بولغان، تەييار بولغان خەلقىمىز بار، مۇسۇلمانلار بار. ئەمما بۇنىڭغا نىسبەتەن جان بېرىشنى، ماللىرىنى چىقىرىشنى ھەقىقەتەن بىر ئاشۇنىڭغا لايىق، يەنى خىتايلارغا زەربە بېرىپ، ئۆزىنىڭ ماللىرىنى، جانلىرىنى بېرىشكە بىر مەيدان ھازىرلاپ بېرەلمەگلىك. بۇنىڭغا ئالدى بىلەن ئالىملىرىمىز، دىنىي ئالىملىرىمىز، بۇلارنى تەۋسىيە قىلىمەن. چۈنكى بىز ئىسلام دىنىمىزدا مەيلى پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولسۇن، مەيلى بىرىنچى خەلىپىمىز ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ بولسۇن، زالىملارغا قارشى ئەگەر مېنى يالغۇز تاشلاپ قويساڭلار، ئەگەر ئوڭ قولۇم كېسىلسە، سول قولۇم بىلەن يالغۇز قالساممۇ، يالغۇز ھالىتىمدە ئۇلارغا قارشى جېنىمنى بېرىمەن، ئۇلارغا قارشى ئۇرۇشىمەن دېگەن. بۇ دىن زالىملارغا قارشى مۇسۇلمانلارنى قوغدايدىغان، مۇسۇلماننىڭ ئىززەت-ئابرۇيىنى، ئىقتىسادىنى قوغدايدىغان بۇنداق دىن. ئەمدى بۇ دىننى يالغۇز تەقۋادارلىققا، ئىبادەتكە باغلاپ، سىياسىي ئىشلارغا ئارىلاشماي، ئۆزىمىزنىڭ بىخەتەرلىكىدىن ئەنسىرەپ، ئىقتىسادىمىزدىن ئەنسىرەپ، ئۆزىمىز سىياسىيغا ئارىلاشماي، ۋەتەن داۋاسى قىلماي، ۋەتەنگە ئەمەلىي خىزمەت قىلىشقا دەۋەت قىلماي، بۇنىڭغا نىسبەتەن بىزگە شارائىتمۇ ھازىرلاپ بەرمەي، بۇنداق قىلىشىڭلار ناھايىتىمۇ ئېغىر دىنغا بولغان خىيانەت دەيمەن. ئاندىن كېيىن تەشكىلاتلىرىمىز يالغۇز يىلدا بىر ئىككى قېتىملىق 7-ئاينىڭ 5ى، مۇنداق مۇنداق كۈنلەرنى خاتىرىلەپلا نامايىش قىلماي، نامايىش قىلساقمۇ توختىماستىن، مۇنتىزىم ھالەتتە خىزمەت قىلساق، مۇنتىزىم ھالەتتە بىزنى يېتەكلىسەك، قولىمىزدىن كەلمىسە، نۇرغۇن سىياسىيلار تۇرۇپتۇ، زىيالىيلار تۇرۇپتۇ، بۇنىڭدىن بىر كېڭەش تەرتىپلەپ، بۇنىڭغا بىر گۇرۇپپا ھازىرلاپ، ۋەتەن ئۈچۈن زادى نېمە ئىش قىلالايمىز؟ ۋەتەن ئۈچۈن قانداق بىر ئىشلارنى قىلساق، بىزگە مەنپەئەتى بولىدۇ، قانچىلىك زىيىنى بولىدۇ، بۇنىڭغا بىر كېڭەش ھازىرلىساق، قېرىنداشلار. مېنىڭ باشقا دەيدىغان گېپىم يوق، خەلقىمىزنى مەن سۆيىمەن. بىزگە ئوخشاش، ئۇيغۇر مىللىتىگە ئوخشاش ۋەتەنسۆيەر، ئاق كۆڭۈل، سەمىمىي، پىداكار مىللەت يوق، قېرىنداشلار. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. Sevgili Türk kardeşlerim, ben bir Doğu Türkistanlı olarak size önce teşekkür ederim. Siz bize çok iyi sahip çıktınız. Elinizden gelene kadar bize destek verdiniz. Bize korudunuz. Bize hiç kimse sahip çıkmazken siz bize destek verdiniz. Tek bir Türkiye bize destek verdi. Ben fazla konuşmak istemiyorum. Çünkü biz sizin verdiğiniz imkaniyetler, sizin verdiğiniz bu yardımlara yarışa bir şey yapamadık. Size çok teşekkür ediyorum. Gene aramızda çok değerli bir ablamız var. Çin zindanlarında uzun süre kalmış, kahrını çekmiş Gülbahar Celil ablamız var. Var mı aramızda şu anda? ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك، قىممەتلىك مۇسۇلمان قېرىنداشلىرىم. تۇتقان روزىلىرىمىز ھەممىمىزنىڭكى قوبۇل بولسۇن. بۈگۈنكى ئىپتارغا چاقىرغان قېرىنداشلىرىمىزنىڭكى قوبۇل بولسۇن. ئاللا تائالا ئىگىمنىڭكى قۇلىغا يېتىپ، ياخشىلىقلار بولسۇن. بۇلتۇر مەن مۇشۇ روزا ۋاقىتلاردا ئاشۇ كامپتا ياتتىم. ئۇ كامپنىڭكى 7 ئاي بولدى دەۋاتىمەن، زۇلۇمنى كۈندە ئاڭلىتىۋاتىمەن. ئۇ زۇلۇم 10 يىل دېسەممۇ ئۇ ياقتىكى زۇلۇم تۈگىمەيدۇ. بىيىل ئاللا رىزقىمنى كۆتۈرۈپ، سىلەر بىلەن مانا مەن شۇ تۈركىيەدە سىلەر بىلەن ئولتۇرۇۋاتىمەن. ئەندىكى يىلى مۇشتاق روزا ۋاقىتلاردا ئاللا بىزگە نېسىپ قىلسۇن، شۇ ۋەتىنىمىزدە روزا تۇتۇپ، ئاشاقتا ماشۇنداق ئىپتارلارنى قىلىپ، بىللە بولۇپ، قېرىنداشلىرىمىز بىلەن بىللە بولۇپ ئولتۇرايلى. ئەشەدىكى لاگېردىكى قېرىنداشلىرىم بىگۇناھ، 14 ياشتىن 80 ياشقىچە بىگۇناھ ياتىدۇ. ھېچقانداق گۇناھى يوق. مېنىڭ ھېچقانداق گۇناھىم يوق. 15 ئاي 10 كۈن ئەشەدە ياتتىم. ھېچقانداق گۇناھىڭ يوق دەپ چىقىرىۋەتتى. بىراق تۇتقان ۋاقتى سەن تېررورىست دەپ مېنى تۇتتى. ئەشەدىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمما، ئۇيغۇر قېرىنداشلىرىمما، 14 ياشتىن 80 ياشقىچە مېنىڭ ئوخشاش گۇناھى يوق ھېچقانداق. ئاشۇنداق تېررورىست دەپ بۇلارنى تۇتۇۋاتىدۇ. زۇلۇمنىڭ ئاستىدا تاجاۋۇزلۇق قىلىۋاتىدۇ. كامېر يوقلاردا، كامېر يوق يەرلەرگە ئاچىقىپ، 24 سائەت، 48 سائەت، 72 سائەت سوراقلارنى قىلىپ ئولتۇرىدۇ. ئەشەدىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمغا ھەممىمىز كۈچ چىقىرىپ، ئەشەدە ھەممىمىز ياردەم قىلىڭلار، ئەشەدىكى قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلايلى. ئەشەدە بىر كۈن بولسۇن، بىر كۈن ئەتكەن چىقسۇن ئەشەدىن، لاگېردىن، شۇ زۇلۇمدىن قۇتقۇزايلى قېرىنداشلىرىمىزنى. مەن چىققىنىمغا 7 ئاي بولدى، ھېچقانداق ياردەم قىلالمايۋاتىمەن. ماشۇنداق زۇلۇمنى ئاڭلىتىل دەيدىغان يەر بولسا، ھەممە يەردە ئاڭلىتىۋاتىمەن. بىراق قولۇمدىن باشقا ھېچقانداق ئىش كەلمەيۋاتىدۇ. شۇ قېرىنداشلىرىمىز يەنە شۇ لاگېرلاردا، شۇ كامپلاردا ياتىدۇ. شۇ كامپتا ياتقان ۋاقىتتا قارا خالتىنى كىيدۈرۈپ ئاچىقىپ كېتىدۇ. نەلەرگە ئاچىقىپ كېتىدۇ، بىز بىلمەيمىز. قايتىپ كىرسە، قايتىپ كىردۇق، بىز سوراققا چىقىپ كىردۇق دەيدۇ، دەيمىز. بىراق قايتىپ كىرمىگەن قېرىنداشلىرىمىز نەلەرگە كەتتى، نەلەرگە كەتتى، ئۇنى بىز بىلمەيمىز. شۇ ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن. بۈگۈن ماشۇنداق بۇ ئاللانىڭ ئۇلۇغ كۈنلىرىدە ھەممىمىز باش قوشۇپ ئولتۇرىمىز. قىلىۋاتقان دۇئالىرىمىز ئاللانىڭ قۇلىغا يېتىپ، ئاشقىپ، ئاشۇ دوۋۇ تۈركىستان ۋەتىنىمىزدىكى قېرىنداشلىرىمىزغا مۇشۇ يېقىن كۈنلەردە ياخشى خەۋەرلەر ئەكېلىپ، شۇ زۇلۇمدىن قۇتقۇزايلى. شۇ، ئامىن. رەھمەت، ھەممىڭلارغا رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئەزان ئېيتىڭ. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. ئىسمىم سابىھە، دۇنيا ئۇيغۇر ئاياللار جەمئىيىتىنىڭكى ئىستانبۇلدىكى شۆبىسىنىڭ رەئىسى. بۈگۈن بىز بۈيۈك تۈركىستان ئاراشتۇرما دەرنىكىمىزدىن ئىستانبۇلدىكى پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا بىر ئىپتار ھازىرلىدۇق. بۇ ئىپتارغا ۋەسىلە بولغان ۋە بۇنىڭدا دەستەك بولغان ئەرەبىستاندىكى زۇلپىيە ھاجىم قېرىندىشىمىزنىڭ قاتقىسى بىلەن بىز بۈگۈن بۇ ئىپتارنى گەرچەكلەشتۈردۇك. بۇ يەرگە كەلگەن پۈتۈن مىساپىرلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن. سىلەردىنمۇ ئاللا رازى بولسۇن. بۇندىن كېيىن يەنە داۋاملىق مۇشۇنداق پائالىيەتلىرىمىز، بۇ ئىپتار بىلەنلا قالمايمىز. بۇندىن كېيىن تېخىمۇ ياخشى پائالىيەتلەرنى قىلىپ، ئۆكسۈز يېتىم چوجۇقلار ۋە دۇل خانىملارنىڭ خىزمىتىنى قىلىشقا ھازىرمىز. رەھمەت.